توهان جو اڪيلا ڪري هليا ويؤ. ڪا ڳالهه ناهي، ڪا ڳالهه ناهي. توهان جو ناتا توڙي هليا ويؤ. ڪا ڳالهه ناهي، ڪا ڳالهه ناهي. جنڙي ياد اٿئي ڪيئن ڪاليج ۾ بهانا ٺاهي اکڙيون ڦيرائي ڏسندي هئين ۽ هڪ هڪ شيء نوٽ ڪندي هئين. اهو ته توهان سڀني کي ڀليء ڀات خبر هوندي ته ڇوڪرين جي نظر باز کان به تيز هوندي آ. برگر ٿو کاوان يا برياني، ڪوريڊور ۾ بيٺو آهيان يا گرائونڊ ۾ آهيان، تنهنجي نظر مون تي ئي هوندي هئي، جيئن باز جي نظر شڪار تي هوندي آهي ۽ تون مون کي ان لاء ڪانه ڏسندي هئينء ته مان توکي وڻندو آهيان يا توکي مون سان محبت آ. نه نه هرگز نه، پر جنڙي ته مون کي ان لاء ڏسندي هئي ته مان ڪنهن ٻي جنڙيء کي ته ڪونه ٿو پيو ڏسان. منهنجي نظر ڪنهن ٻي ڇوڪريء تي ته ڪونهي ڪا، پر خدا نخواسته اگر منهنجي نظر ڀلجي ڪري به ڪنهن ٻي ڇوڪريء تي هلي وئي نه سائين پوء ته دنگل شروع. جنڙيء جو نڪ لال ٽماٽر جهڙو ٿي ويندو هيو ۽ جيئن ئي گهر پهچندي هئي ته بس پهريون ميسيج اهو هوندو هو، جائو اسي ڪو جاڪي ديکو. I hate you مجھ سي بات مت ڪرنا بڙي آئي سني ليوني ڪترينا ڪيف جسي ديک رها ٿا چل هٽ باء اب مجھ سي بات مت ڪرنا ۽ اها باء BYE تيسيتائين هلندي رهندي هئي جيسيتائين سائين جن راضي نه ٿي ويندا هئا ۽ هر پنجن منٽن جي وقفي کان پوء اها باهه ايندي رهندي هئي. بهرحال وڏا پيار جا قصا آهن جنڙيء سان گڏ. توهان جو اڪيلا ڪري هليا ويو ڪا ڳالهه ناهي ڪا ڳالهه ناهي.